موعد الحسم اقترب، ماذا يقول خالد الموشية لاعب وسط الميدان عن اللقاء ومدى استعداده وزملائه؟ احنا انا بس لازم نقدروا البالون، لازم نخلوش الماروكي يلعبوا باش يلعبوا مع في بلادهم مع الجمهور تاعهم، فاحنا لازم كيما نقولوا نسكتوا الجمهور، وكيف نسكتوا الجمهور باش نقدروا البالون في الارض ونوكل على شاك الوقت يجوز يكون مليح لينا، برانسيبال اوبجيكتيف تاعنا نقدروا البالون شنو، لكن هذا فريق وطني كمان الغايبين كاينين ناس باش يجيو يرومبلاسيو، من نحترموا ليكيب تاع المغرب الغايبين مش خايبين ليكيب قويه، نحن لوبجيكتيف نيميرو 1 ليكيب تاعنا الفريق الوطني، لازم نديرو كيما نقولوا ريزيتا بوزيتيف وريزيتا بوزيتيف ربحها، كان بعد ربي كتبها النقطه احنا نهزوها، ما نروحوا ما بالنيه باش نربحوا شنو، احنا لعبنا ديجا في لاسيف في الاستاد ميشبلي ومراكش كيما نقول حاجه بوزيتيف لينا وليهم، وميم ماتش في الليل كيما نقول علاش انا سمعت بزاف سخانة تاع مراكش تلعب في الليل نقص ياسر، ومن طن كيما نقولوا المشكل تاع سخانة ليهم ولينا، دونك احنا رايحين باش نديروا مقابلة كيما نقولوا مليحة إن شاء الله وإن شاء الله ربي يكتبها كيما نقولوا ريستا بوزيتيف، احنا كان كيما نقولوا يتكل عليا أني واجه. إذا تكل عليه راهو زد، إذا كان خسر ضمن التشكيلة خالد الموشية من وسط الميدان إلى لاعب الدفاع صخرة الدفاع مجيد بوكرة يقول هو الآخر. الحمد لله on a uni pour un drapeau et on se suit rentré dans le groupe inchallah maintenant il faut les mettre à l'aise s'ils ont l'occasion de jouer ben ils devront avec le moral très bon match aller l'équipe de la avec Meneha surtout Bouzid dans un grand match c'est un match très difficile très joli avec un beau terrain et je pense que le meilleur gagne inchallah Maroc est la nouvelle équipe on a des joueurs avec beaucoup d'individualité pour vous Maga et aussi l'Europe on a le même style de jeu donc ça va être un beau match c'est clair alors qu'on gagne mais après inchallah au moins revenir avec un match nul mais je pense que les deux équipes habou le plan. ونستمع مباشرة الآن إلى كريم زياني الذي لم يسعفه الحظ في آخر لحظة في مقابلة الذهاب بعدما كان ضمن التشكيلة الأساسية وبعدما أجرى الحركات التسخينية كما يعرف الجميع غاب في نهاية المطاف، ماذا ينتظر وهل هو جاهز؟ ماذا يقول عن لقاء عبد الغني العايب دائما؟ Tout s'est très bien passé. On a bien travaillé dans de très bonnes conditions. Maintenant, à nous de nous concentrer pour le match qui sera très important pour cette qualification pour la Coupe d'Afrique des Nations. Et puis, rentrer tout doucement, ne pas se prendre la tête puisque ça reste un match de foot. Et j'espère, Inch'Allah, que tout le monde sera prêt ce jour-là. L'objectif, quand tu rentres sur un terrain, c'est toujours de gagner. Et ce qu'il faut, c'est essayer de prendre le plus de points possible parce qu'on est dans un groupe et qu'il faut absolument des points pour pouvoir se qualifier. Donc, que ça soit le il faut essayer de prendre des points, Inch'Allah. إذا استمعنا إلى اللاعبين وكما قال كريم زياني كل لاعب يدخل إلى أرضية الميدان من أجل الفوز. الآن عبد الغني اللعايب من دون شك بعد أخذ ورد بعد تربص بإسبانيا ثم التنقل إلى المغرب الآن بمراكش التشكيلة المرتقبة